But he was too gentle to shout at a woman. لیکن آغا دیر معززو شی یو خزیتا قارشین شاوٹ منا چلا نا کسی پہ خواہ چاہ تک بسکی دل ڈانٹ نا چاہ تا پا قار پا تیز آواز صحیح شو کوئی شوئی جنٹل معزز پا قلا رچی عزت والا شریفی شریف کس شریف معزز شریف دیتا ہوئے لکی گی صحیح شو شاوٹ منا چلانا She decided to repeat the same mischief اغی پی سلا وکڑا چی دوہراو کی دغا شرارت Every day ہر اورز In order To stop him چی آغا Stop from preaching the oneness of Allah the wahdaniyat, the tablighna. This gentleman, the sharif kas, whom the woman treated so badly, دیکھے سلوک و سکڑے ہوں دیر خوشے دیکھے وسا دیر برا سلوک کڑے ہوں واز حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا لاسٹ پروفیٹ آف اللہ Almighty, آخرنے پیغمبر دا اللہ وہ ویش بھائی لکا دے خزے نہ دے دے عزوز صلی اللہ علیہ وسلم دے خزے ہو پیدا کچرا مچرا ہو چلے خو عزوز صلی اللہ علیہ وسلم دونا دا شرافت دا اخلاق دونا حسن اخلاق دونا اعلی مرتبہ ہوا چی آغی دی خزی تا با غگم نکو سیده با خفل لار تو که بل گسو قاری دی باو تا کنه گرد وڑی باو تا ویلی کنه سا؟ دی جت لی قدر آتی لی اتا سای؟ بادلی دی زناورا بادلی مطلب داده چی بورا دیر پا خوش سلوک باو سکو سای شو؟ ها؟ آل مایتی طاقتور تا وی طاقتور آغا طاقت چی اگر نختمی دون والا نو آغا ذات سوک دے اللہ دے گنا نو دی خزی و پی دا بیا دا سیم دقا مسچیپ مطلب دقا شرارت بیا بیا کو هر اوراز و هر اوراز با پی واپس دقا دقا و را چو ویشوی کچرا چی دا با وست سوی او کوشش دا کو چی دا را دی لانر شی جماعت تاو یا دی دقا تا لانر شی چی دی کم طرف تروانو چی دا تبلیغ ند اللہ دا وحدانیت دا کم تبلیغ چی دا کئی نو چې ردی نه دا سٹاپ شي چې ردی نه دا ور دیږي پوه شوې چې دا تنگ شي او دا نور دا نه کوي پوه شوې ښه بیا ته ګورئ بٹ هی واز ټو جنټل شاوټ ایٹ ا وومن لیکن هغه ډیر شریف وو چې په یو ښځه غوسه شي She decided to repeat the same mischief. اغی پی سلا اکڑا چیدا شرارت بیا دوہراو کی Every day ہر اورز In order to stop him from preaching the oneness of Allah پدی وجہ She stopped the Allah, the Wahdaniyat the Tablighna this gentleman whom the woman treated so badly
دا شریف کس دا شریف کس کمچی کمچی دی خزی دی خزی وسا وسا بسلوکی کڑوا بسلوکی کڑوا واس واس حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا حضرت محمد صلی اللہ علیہ وسلم و دا لاس پروفیٹ آف اللہ المائٹی دا اللہ کمچی طاقتور ذات دے داغی اخیرنی اخیرنی نبی دے ویش وی